قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈن دەرسىمىزنى ئۆزى 7-سۈرە بولغان مائۇن سۈرىسىدىن باشلايمىز. مائۇن سۈرىسى مەككىي سۈرىلەردىندۇر. بۇ سۈرىنىڭ ئايەت سانى يەتتە ئايەتتىن تەركىب تاپقاندۇر. بۇ سۈرىنى بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز، ئۇيغۇر مىللىتى ئىچىدە ئەرائىتەللەزى دەپ ئاتىلىدۇ. شۇنداق دېيىلسە، ئەگەر بۇنى ياخشى بىلەلەيدۇ، سۈرە ئەرائىتەللەزى دەيدۇ. يەنى ھەر نامىزىمىزدا، نامازدا ئوقۇلىدىغان 10 سۈرىنىڭ ئىچىدىكى بىر سۈرە. سۈرە چوڭقۇر مەناغا ئىگە. قېنى سۈرىنىڭ تەرجىمىسىنى قىلغاندىن كېيىن، ئىنشائاللا، توختىلىمىز. سۈرە بىزگە نېمە خىتاب قىلىدۇ، نېمە دەيدۇ؟ أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. ئەي پەيغەمبەر، ئەي مۇخاتەب، ئەي ئاڭلىغۇچى ئىنسان! دىننى يالغانغا چىقىرىدىغان دىنسىزنى كۆردۈڭمۇ؟ كىم ئۇ دىنسىز؟ دىننى يالغانغا چىقىرىدىغان دىنسىز. ئۇ شۇنداق بىر ئادەمكى، الذي يدع اليتيم، يېتىمنى دۆشكۈچلەيدىغان، يېتىمگە دوق قىلىدىغان. ولا يحض على طعام المسكين، كەمبەغەل، پەقىر، پۇقرالارغا يېمەك بېرىشكە قىزىقتۇرمايدىغان، ئۆزىمۇ بەرمەيدىغان، باشقىلارنىمۇ قىزىقتۇرمايدىغان ئىنسان. ئاندىن فە، ۋەيل بولسۇن بىر ئىبادەت قىلغۇچىلارغىكى، بىر ناماز ئوقۇغۇچىلارغىكى، ئۇلار ئۆزلىرىنىڭ نامازلىرىدىن غاپىل بولغانلاردۇر. ئۇ ناماز ئوقۇغۇچىلار ئۆزلىرىنىڭ نامىزىدىن غاپىل بولاپ تۇرۇپ، ئىككىنچى سۈپەتتە، الذين هم يراءون، ئۇلار ئۆزلىرىنىڭ قىلغان ئىبادەتلىرىنى باشقىلارغا كۆرسىتىش يولىدا قىلغانلاردۇر. رىيا قىلغانلاردۇر. ويمنعون الماعون. ئۇلار ئىنسانلارنىڭ ھاجىتى چۈشىدىغان مەئۇنەت، يەنى ئاز، كىچىك ياردەم تەلەپ قىلىنغان ياردەملەرنى باشقىلاردىن توسقان ئىنسانلاردۇر. تەرجىمىسى بۇ. تەبىئىيكى، بۇ يەردە دىننى يالغانغا چىقارغان بىر دىنسىزدىن سۆز ئاچقان سۈرە بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى ئايەتلىرىدە ئۇنىڭ تەرىپىنى بەرگەن بولسا، تۆتىنچى ئايەت كەلگەن چاغدا ئىبادەتلىرىنى غەپلەت بىلەن قىلغان ئىبادەتلىرىنى رىيالار بىلەن قىلغان ئىنسانلارنىڭمۇ دىندار يالغانچى ئىكەنلىكى، ئىبادەتكار يالغانچى ئىكەنلىكى، دىنسىز ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. ئەگەر شۇنداق دېيىلمىسە، قۇرئانى كەرىم بىر سۈرىنىڭ ئىچىگە نېمە ئۈچۈن بۇلارنى سىقىشتۇرىدۇ؟ مۇناسىۋەتسىزمۇ بۇ ئايەتلەر بىرسى-بىرسىگە؟ بىز مۇناسىۋەتسىز بولغان ئىككى مېھماننى ئۆيگە چاقىرمايمىز. مۇناسىۋەتسىز بولغان بىر گۇرۇھنىڭ ئالدىغا بارمايمىز. مۇناسىۋەتسىز مېھماننى ئۆز تۆرگە ئولتۇرىدىغاننى، ئولتۇرغۇزىدىغاننى پەگاغا، پەگاغا ئولتۇرغۇزىدىغاننى تۆرگە ئولتۇرغۇزمايمىز. بىز بىر مەخلۇق، ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن. ئاللا ئىلاھىي كالامىنى قانداق مۇناسىۋەتسىز ئورۇنغا قويسۇن؟ دىننى يالغانغا چىقىرىدىغان، دىنسىزلاردىن بەھس قىلغان سۈرىنىڭ ئىچىگە قانداقمۇ بۇنى مۇناسىۋەتسىز بىر شەكىلدە قويسۇنكى، بۇنىڭ تەبىئىيكى چوڭقۇر مۇناسىۋىتى مەۋجۇتتۇر. سۈرە قۇرئانى كەرىم ئىچىدىكى ئەڭ مۇھىم، ئەڭ ئەھمىيەتلىك مۇئمىن مۇسۇلمانلارنى قۇرئانىي بىر قامچا بىلەن قامچىلايدىغان، قۇرئانىي ئەلگەك بىلەن بىر تاسقايدىغان، قۇرئانىي بىر ئوبزور تەنقىدىي پىكىر سۈرىسىدۇر. گەرچە ھازىرغىچە بىز نۇرغۇن ئايەتلەرنى، نۇرغۇن سۈرىلەرنى، بۇ سۈرە يەھۇدىيلار توغرىسىدا چۈشكەن، بۇ سۈرە ئەبۇ جەھىل توغرىسىدا چۈشكەن، بۇ ئەبۇ لەھەب توغرىسىدا چۈشكەن، بۇ خىرىستىيانلار توغرىسىدا چۈشكەن دەپ ئۆزىمىزگە ھېچ نەرسە يۇقتۇرمايمىز. شۇنداق بولغانلىقىمىز ئۈچۈن قۇرئانسىز، قۇرئاندىن ئۇزاق بىر مۇسۇلمانلىق دۇنيادا مەۋجۇتتۇر. ھالىمىز بۇدۇر. ئۇنداقتا نېمە ئۈچۈن قۇرئاننىڭ ئىچىدە بۇ؟ نېمە ئۈچۈن قۇرئانى كەرىمنى قىيامەت قەدەر ئىلاھىي قانۇن دەيمىز؟ بىكاردىن بىكارغا نامىزىمىزدا ئوقۇيمىزمۇ بۇنى؟ بىكاردىن بىكار تىلاۋەت قىلىمىزمۇ بۇنى؟ بۇ ئىلاھىي كالامنىڭ، بۇ ئىلاھىي سۆزلەرنىڭ بىزگە بىر بېرىدىغان مېساژى، بېرىدىغان تەلىماتى يوقمۇ؟ بۇ سۈرە بىزگە كىمنىڭ دىندار، كىمنىڭ دىنسىز ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. بىز كىمنى دىنسىز دەيمىز؟ ئاللا كىمنى دىنسىز دەيدۇ؟ بۇنى ئۇقتۇرىدۇ. بۈگۈنكى كۈندە بىز قۇرئاننىڭ قامۇسى، ئۇنىڭ نامۇسى ئىدى. قۇرئاننىڭ قامۇسى بىلەن ئويناشقانلىقىمىز ئۈچۈن، نامۇسى بىلەن ئويناشقانلىقىمىز ئۈچۈن دەپ تۇرىمىز بولمىسا. من الذين هادوا يحرفون الكلم عن مواضعه. ئەھلى كىتابلار نېمە ئۈچۈن قۇرئانى كەرىمدە تەنقىدلەندى دېسە، ئۇلار ئاللاھنىڭ كىتابلىرىنى، ئاللاھنىڭ ۋەھىيلىرىنى قوللىرى بىلەن ئۆزگەرتتى. ئاللاھنىڭ ۋەھىيسىنى غايە مەقسەتلىرىدىن، قامۇسلىرىدىن، نامۇسلىرىدىن ئۆزگەرگەن ئەھلى كىتابلارنى سۆككەن ئاللا قۇرئانى كەرىمنى لايىقى بويىچە بىلمىگەن، نامۇسىنى، قامۇسىنى ئۆزگەرتكەن سىلى بىلەن بىزنى مەدھىيلەمدۇ؟ ئىللاكى لەپزىنى ئۆزگەرتىشلا ھېسابمۇ؟ مەناسىنى ئۆزگەرتىشچۇ؟ غايە مەقسىتىنى ئۆزگەرتىشچۇ؟ ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دېگىنىدەك، جەددىدۇ ئىمانەكۇم. بىز ئىمانىمىزنى يېڭىلاش لازىم. ئىمان، بىزنىڭ ئىمان دېگىنىمىز ئىمانمۇ ياكى قۇرئاننىڭ ئىمان دېگىنى ئىمانمۇ؟ بىزنىڭ دىنسىز دېگىنىمىز دىنسىزلىقمۇ ياكى ئاللاھنىڭ دىنسىز دېگىنى ئىلاھىي كالامدا دىنسىزلىقمۇ؟ بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، قۇرئانى كەرىم باشتىن ئاخىرغىچە ئىنساننىڭ ئىنسانلىقىنى قۇرئانىي بىر ئەلگەك بىلەن، ئەلگەك بىلەن بولغان تەقدىردىمۇ قېلىن ئەلگەك بىلەن. بىز بىر بۇغداينىڭ ئۆزىنى بىز لەغمەن ئېتىپ يەيدىغان ئۇن ھالىغا كەلتۈرۈش ئۈچۈن ئەۋۋەل خىمان قوشۇپ دېسىتىمىز. ئېنىڭدىن كېيىن بۇنى خاماندا، شامالدا سورۇيمىز ئارا بىلەن. ئېنىڭدىن كېيىن ئۆتكەمە دەپ بىر بار، ئېنىڭدىن ئۆتكۈزىمىز. ئېنىڭدىن كېيىن غەلۋىدىن ئۆتكۈزىمىز. ئېنىڭدىن كېيىن ئاپىرىپ بۇنى تۈگمەندە تارتىمىز، ئېزىپ. ئېنىڭدىن كېيىن ئاندىن ئۇن بولىدۇ. ئېنىڭدىن كېيىن كېپىكى بىلەن ئۇنىنى يۇقا ئەلگەك دەيدىغان ئەلگەكتە تاسقايمىز. ئېنىڭدىن كېيىن قېلىن ئەلگەكتە تاسقايمىز. ئېنىڭدىن كېيىن ئاندىن ئالدىمىزغا نان ۋە ياكى لەغمەن كېلىدۇ. بىز قانداقمۇ ئىلاھىمىزنىڭ يۈزىنى كۆرىدىغان، جەننىتىمىزنى ئېنىڭ بىلەن قولىمىزغا ئالىدىغان، شۇنداقلا ئىنسانىيەت دۇنياسىنىڭ ئانا ئۈممەت رولىنى ئوينايدىغان، قۇرئان كەرىمنىڭ تەبىرى بىلەن شۇھەدا ئۈلگىلىك رولىنى ئوينايدىغان بۇ قۇرئان ئەھلى ئۆزىمىزنىڭ ئىمانىنى، ئىسلامىنى قۇرئانىي ئەلگەكلەر بىلەن تاسقىمايلى. قۇرئانى كەرىم بىلىمنى ھەم تاسقايدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا: «ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسئولا.» ئەي ئىنسان، بىلمىگەن نەرسەڭگە قەدەم باسما، ئىلمىڭ يوق نەرسىنى دېمە. چۈنكى قۇلاق، كۆز، يۈرەك، ئۇلارنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ئالدىدا كۆز كۆرگىنىدىن، تىل سۆزلىگىنىدىن، يۈرەك ۋە قەلب ھېس قىلغانلىرىدىن مەسئۇلدۇر. بۇنىڭ ئۈچۈن ئىنسان بۇنىڭ زىددىغا ئىش قىلغانلىقى ئۈچۈن قىيامەت كۈنىدە ئاللاھ: «اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون.» بۈگۈن سىزنىڭ سۆزىڭىز بىلەن، ئەمەلىيىتىڭىز بىلەن ماسلاشمايدىغان ئاغزىڭىزدىن چىققان گەپلىرىڭىز شۇنداقتى، بۇ ئاغزىڭىزدىن پېچەتلەيمىز بىز، دەيدۇ ئاللاھ. بىزگە سىزنىڭ قوللىرىڭىز، پۇتلىرىڭىز نېمە ئىش قىلغانلىقىڭىزدىن خەۋەر بېرىدۇ. مانا بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىز ئىنسانلارنىڭ بىلىمىمىزنى، بىلگەن نەرسىمىزنى ھەم قۇرئانىي بىر ئەلگەكتىن ئۆتكۈزۈشىمىزنىڭ زۆرۈر ئىكەنلىكىنى ئۇقتۇردى. بۈگۈنكى كۈندە سۆز ئويۇنى جىق، سۆزلەر جىق، ئاغزى بارلىكىلا ئىنسانلارنىڭ ھەممىسى سۆزلەيدىغان بولدى. بۈگۈنكى كۈندە سۆزلەيدىغانلارنىڭ 90% پىرسەنتىنىڭ ھۆججەتسىز، دەلىلسىز، پاكىتسىز، ئىلىمسىز سۆزلەيدىغانلىقى ئېنىق. قانداقمۇ دىننى، ئىماننى تاسقىمايمىزكى؟ دىننى، ئىماننى تاسقىماق. قۇرئان دىنىمىزنى، ئىمانىمىزنى ھەم ئەلگەك بىلەن ئۆتكۈزۈشكە بۇيرۇيدۇ. «قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين» دېگىنكى، سىلەرنىڭ ئىمانىڭلار نېمە دېگەن يامان نەرسىگە بۇيرۇيدۇ؟ ئەگەر ئىشىنىدىغان بولساڭلار، بۇنىڭغا قاراڭلار. سۈرە بەقەرە، 93-ئايەت. قۇرئانى كەرىم ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىمانسىز، دىنسىزلارنىڭ ئۈستىگە كەلمىدى. ئىمانى بار، ئەمما ئۇلارنىڭ ئىمانى ئۇلارنى توغرا يولغا ئەمەس، يامان يەرگە باشلىغان بىر ئىمانلىق ئىنسانلارنىڭ ئۈستىگە كەلدى. ئۇلارنىڭ ئىمانى بار ئىدى. ئاسماننى كىم ياراتتى، زېمىننى كىم ياراتتى دېيىلسە، ئۇلارغا ئاللاھ دەيتتى. ئەمما ئۇلارنى، ئۇلارنىڭ ئىمانى خاتا بولغانلىقى ئۈچۈن، توغرا ئىمان بولمىغانلىقى ئۈچۈن، ئۇلارنى خاتا يولغا باشلىغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان خاتا دورا يېسە، ئۇ ئىنسان ھالاك بولىدۇ. ئەمما ئىمان، ئىسلامنى ئوڭچىل، سولچىللىق ھالەتتە چۈشەنسە، ئۇ ئىنسان ئۆزىمۇ ئۆلىدۇ، مىڭلىغان، مىليونلىغان ئىنساننى ئۆلتۈردى، ئۇ ئادەمىي قاتىلغا ئايلانغان بولىدۇ. بۈگۈنكى دۇنيانىڭ رېئاللىقى، ئىنسانىيەتنىڭ رېئاللىقى، ئىنسانىيەتنىڭ ئانىسى بولغان ئۇممەتنىڭ رېئاللىقىغا نەزەر سالغىنىمىزدا، بۇنىڭ سوپىيلىرى، كوپىيلىرى، ئۇچىلىرى، بۇچىلىرى، بۇنىڭغا نەزەر سالغىنىمىزدا، ئەلۋەتتىكى، بۇنى ئەلۋەتتە بىلەلەيمىز. شۇنىڭ ئۈچۈن ئاللا، لا تغلوا في دينكم. قۇرئاندا بىر قانچە يەردە دىنىڭلاردا غۇلۇ كەتمەڭلار، ئوڭچىل، سولچىل كەتمەڭلار دېدى دىندا. دېمەككى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەم سىلەردىن ئىلگىرىكى ئىنسانلارنىڭ ئاللاھنىڭ لەنىتىگە ئۇچرىشى دىندا غۇلۇ كەتكەنلىكى ئۈچۈن. چۈنكى دىنىمىزنى، ئىمانىمىزنى، ئېتىقادىمىزنى قۇرئانىي ئەلگەكلەر بىلەن سۈزمىگىنىمىزدە ئىمانىمىزنىڭ ئارىسىغا خۇراپات ئەخلەتلىرى چۈشۈشى مۇقەررەردۇر. ئۇنىڭ ئۈچۈنكى ھەر كۈنى 32 قېتىم «ئىھدىنەس سىراتال مۇستەقىم» دەڭلار دېدى. ئۇنىڭ ئۈچۈن «ئىھدىنەس سىراتال مۇستەقىم» دەيمىز. بىز نامازدا «ئىھدىنەس سىراتال مۇستەقىم» دېگىنىمىزدە، ئەي ئاللا، بىزنى مۇستەقىم يوللىرىغا، سىراتەل مۇستەقىمغا ھىدايەت قىلغان بولسىلا دېگەن بولىدۇ. ھالبۇكى بىز قىبلىگە قاراپ ناماز ئوقۇغىنىمىزدا، سۈرە پاتىھەنى ئوقۇپ بۇ ئايەتكە كەلگىنىمىزدە بىز ھىدايەت ئۈستىدە ئەمەسمىدۇق؟ ھىدايەت ئۈستىدە بولمىغان بولساق، قانداق ناماز قىلاتتۇق؟ نېمىشقا ناماز قىلاتتۇق؟ بۇمۇ بىر كۈندە ئۆزىمىزنىڭ ئىمانىنى توغرا يولدا ياكى ئەمەس ياكى توغرا يولدا ئىكەنلىكىمىزنى تاسقاپ تۇرۇش، ئەلگەكتىن ئۆتكۈزۈپ تۇرۇش ئەمەسمىدى؟ خەۋەرلەرنى تاسقىماق، ئەلگەكتىن ئۆتكۈزمەك. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبإ فتبينوا. ئەگەر سىلەرگە بىر پاسىق خەۋەر كەلتۈرسە، ئېنى ئېنىقلاڭلار. وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم. بۇمۇ ئاللانىڭ بۇيرۇقلىرى خەۋەر توغرىسىدا. سىلەرگە بىر ئەمىنلىك بېغىشلايدىغان ياكى قورقۇنچ خەۋەرلىرى كەلگەن تەقدىردە نېمە ئۈچۈن ئاللانىڭ كىتابىغا قايتۇرمىدى؟ ئۇلارنىڭ ئىچىدىن چىققان ئاللانىڭ كىتابىنى، دۇنيانىڭ دىنىي سىياسەتلىرىنى بىلىدىغان ئىنسانلارغا قايتۇرمىدى كى، ئۇلارغا ئەڭ توغرا بولغان بىر شەكىلدە، مۆتىدىل بىر شەكىلدە بۇنىڭ خەۋىرىنى بەرگەن بولسا، نېمىشقا ئاڭلىغانلىكى نەرسىنى ھەممىسى يېتىم ئاقساقاللىق قىلىپ، ئەزائۇ، رادىيولۇق رولىنى ئوينىدى، تەشۋىقات قىلدى. شۇنداقلا قۇرئان بىزنىڭ ھېس تۇيغۇلىرىمىزنى، ھەتتاكى ئويلىنىشلىرىمىزنىمۇ تاسقىشىمىزنى، ئەلگەكتىن ئۆتكۈزۈشىمىزنى بۇيرۇيدۇ، شۇنداق قىلىشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنىڭ ئەلگىكىدىن ئۆتمىگەن ھەرىكىتىمىز، سۆزىمىز ۋە ئىنسانلىقىمىز قىيامەتتە دەۋزەخنىڭ ئوت ئەلگەكلىرىدىن ئۆتىدۇ ۋە شۇنىڭدا تاسقىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن دۇنيادا خارلىق، قۇللۇق غەلۋىلىرىدە ھەم تاسقىلىدۇ، تاسقالماقتىمىز. بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىنى ئوقۇيمىز. لېكىن بەزى چاغدا تاسقىيالمىغانلىقىمىز ئۈچۈن، تاسقاشتىن قورققانلىقىمىز ئۈچۈن، سامان بىلەن بۇغداينى ئوخشاش قېتىپ يەۋەرگەنلىكىمىز ئۈچۈن، بەزى چاغدا ئىشىمىزغا، ئۆرپ-ئادەتلىرىمىزگە كەلگەن يەردە دىن دەيمىز، ئاشتۇقلۇق، قۇرئاندا ماندا دېدى، ۋاي سۈننەتتە ماندا دېدى. ئەمما شەخسىيىتىمىزگە، ئۆرپ-ئادىتىمىزگە ياكى ئىقتىسادىمىز، سىياسىتىمىزگە تاقاشقان تەقدىردە ئايەتتىن ئاتلاپ، تاقلاپ ئۆتۈپ كېتىمىز. غەلۋىلىرىمىزنىڭ، ئۆتكەملىرىمىزنىڭ، قېلىن ئەلگەكلىرىمىزنىڭ كويلىسى سۇنغان بولىدۇ. بۈگۈنكى مۇسۇلمانلار تاسقىمايمىز، ئايرىمايمىز. ساماننى بۇغداي بىلەن قېتىپ يەيمىز. ئىزدەنمەيمىز، تاللىمايمىز. ئۆيىمىزدە بىر لەغمەن ئېتىش ئۈچۈن سەي، كۆكتات ئېلىشقا بازارغا چىقساق، ئالتە باققالنىڭ ئالدىغا بارىمىز. بىر چىڭ سەي ياكى بولمىسا ئاش كۆكى ئالماقچى بولساق، قارايمىز. لېكىن ئىسلام ئىمانىمىزغا كەلگەن ۋاقتىمىزدا تاللىمايمىز، ئىزدەنمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن ئۆزگەرمەيمىز، ئۆزگەرتەلمەيمىز. چۈنكى بىز بىر ئەچكىمالنىڭ سەكىسىگە بىر ئادەم بىر تۇتام يۆگىمەچنى تەڭلەپ قىلغاندىن كېيىن سەكىسى جۈگۈرۈپ ماڭسا، كەينىدىكى بىر ئەيز پادىنىڭ ھەممىسى ماڭىدىغان گەپتە. بۇنىڭ ئارقىسىدا ماڭىدىغان گەپ. سەكرىسە سەكرەيدىغان گەپ. بۇنىڭ ئالدىدا نېمە بار دېگەن نەرسىگە قارىماي. بىز دەل ئەينى ئاشۇ ئەچكىمالغا ئوخشاش كۆنۈپ قالغانمىز، تەييارغا ھەييا. پالانى ماندا دەپتىكەن، پۇستانى ماندا دەپتىكەن، پۇستانى ماندا يازغان ئىكەن، پوكۇنى ماندا يازغان. چۈنكى ئۆلچەم يوق. قۇرئانىي ئۆلچەم، قۇرئانىي ئەلگەكلەرنىڭ كويلىلىرى سۇنغان. تېشىلگەن ئۇ ئەينەكلەر بەلكىم. ئۇنىڭ ئۈچۈن بىرەرسى بىرەر يېڭىلىق ئوتتۇرىغا قويسا، ياكى بىرەر تەپسىر، ياكى بىرەر ئايەت، ۋوي، مۇنداق دەپتىغان، پالانى بىلمەي، بۇ بىلەمدىغان، بۇ نەدىن تاپقاندۇ بۇنى؟ بىر قاراپ باقاي دېمەستىن، ئۇنداق ئىنسانلارغا نىسبەتەن ھەممىمىز چامما تاپالىساق چامما، تاش تاپالىساق تاش ئاتىمىز. چۈنكى سەكە سەكرىسە، ئارقىدىن سەكرەپ، سەكرەشكە كۆنۈپ قالغان بىر پاتىغا ئايلىنىپ قالغانمىز. ھالبۇكى، ئاللا، فَمَنْ أَسْلَمَ فَأُولَٰئِكَ تَحَرَّوْا رَشَدًا. كىمكى ئىسلام كەلتۈرگەن بولسا، كىمكى مۇسۇلمان بولغان بولسا، ئەنە ئاشۇ تَحَرَّوْا رَشَدًا، توغرا يولنى دائىم ئىزدىگەن بولىدۇ دەيدۇ. ھىرا، تەھەررەۋ، توغرا يولنى ئىزدىنىش، دائىم ئىزدىنىش، ئىزدەنگەندىمۇ ئەلەت-داۋام ئىزدىنىش، يېڭىلاش، يېڭىلىنىش، ئاقىرىش، ئاقارتىش مۇسۇلمانلارنىڭ ئىشىدۇر. بىز ئۆزىمىز ياشايمىز، ئەمما ئۆلۈكلەر بىز. يېڭىلاش، يېڭىلىشتىن ئۇزاق بىز. شۇنداق بولغانلىقى ئۈچۈن مېڭىپ يۈرگەن ئۆلەكلەرگە ئايلانغان بولىمىز. ئۆزىمىز 21-ئەسىردە ياشاپ تۇرۇپ، ئالتىنچى، يەتتىنچى ئەسىرگە قايتىمىز ۋە شۇنداق ياشايمىز. يېڭى زامانىۋى مەدەنىيەت، قۇرئانىي مەدەنىيەتنى ئىزدىنىشكە، ئۇنىڭ قاراشقا، قۇرئانىي مەدەنىيەت بىزنى نېمىگە بۇيرۇغانلىقىغا، نەلەرگە ئىشارەت قىلغانلىقىغا قارىمايمىز. قۇرئانى كەرىم مەدەنىيىتى بىزنى يېڭىلاش ۋە يېڭىلىشقا تارتىدۇ. بىز بولساق باشقا كونىلىققا تارتىمىز. مانا بۇ بۈگۈنكى كۈندە بىزنىڭ ھالىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز ئىمانىمىزنى يېڭىلىشىمىز لازىم. قۇرئانى كەرىمدە، «وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَ الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ.» ھەممىمىز دەيمىزكى، نىجاتلىققا ئېرىشىمىز. دۇنيا ۋە ئاخىرەتلىك نىجاتلىق تەلەپ قىلساق، بىزنىڭ مەقسىتىمىز شۇ. ئەي ئىنسانلار! سىلى نىجاتلىققا ئېرىشىشىڭلار ئۈچۈن توبۇ، ئاللاھقا قايتىڭلار. ئىلاھلاردىن ئاللاھقا قايتىڭلار. روماندىن قۇرئانغا قايتىڭلار. شەيتاندىن رەھمانغا قايتىڭلار. شۇنداق قىلساڭلار نىجات تاپىسىلەر، دېدى. ئاللاھ ئونلىغان ئايەتتە بىزنى تۆبە ئىستىغپارغا بۇرىيدۇ. ئەسلىدە تۆبە ئىستىغپار بىر قۇرئانىي ئەلگەك ئەمەسمىدى؟ ئىنساننى تاسقايدىغان. قد أفلح من تزكى. ئاللا، وقد خاب من دساها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها، قد أفلح من زكاها. بۇمۇ بىر تاسقاش ۋە تاسقىلىش ئەمەسمىدى؟ ئەمما بۈگۈنكى كۈندە تاسقاش ۋە تاسقىلىش مەسىلىسى كەلگەن چاغدىمۇ تەنقىدىي پىكىرنى ئۆز ئەدەپ-ئەخلاقى بىلەن قىلماستىن، خۇددى بىزنىڭ تىلىمىزدىكى چاپىقىنى ئالىمەن دەپ قارا قىپتۇ دېگەندەك، قولنىڭ ئۈستىدىكى پاشىنى شاپىلاق بىلەن ئۇرماستىن، بازغان بىلەن ئۇرىدىغان ئەھۋاللارمۇ مەۋجۇت. ئۇنىڭ ئۈچۈن تەنقىدىي پىكىر ئەلەدداۋام قۇرئانى كەرىمدە مەۋجۇتتۇر. ئەمما بۇ تەنقىدىي پىكىرنىڭ، تاسقاشنىڭ، ئەلگەكتىن ئۆتكۈزۈشنىڭ ۋە سۈزۈشنىڭ ئەدەپ-ئەخلاقى بولۇشى لازىم. بىرىنچى نېمە دېگەندە، ئۆزىنى تاشقىرىدا قويماسلىق لازىم. ئو، قاراپ دەيدىكى بەزىلەر، ئاللا ھىدايەت قىلسۇن پالانىنى، پۇستانىنى ئاللا ئىسلاھ قىلسۇن. ئۆزى بۇنىڭ تاشقىرىدا. ئۆزى بۇندىن ئۇزاق. ئۆدەككە سۇ يۇقمىغاندەك يۇقتۇرمايدىغان گەپ. بۇ بىر تەكەببۇرلۇق. دېيىش توغرا كەلسە ئەگەر، ھەممىمىزنى ئاللا ئىسلاھ قىلسۇن، ھەممىمىزنى ئاللا توغرا يولدىن باشلىمىسۇن دەپ بىز دېيىش لازىم. شۇنداقلا ھاقارەت، تىللاش ۋە سۆز زەمبىرەكلىرىدىن ئۇزاق تۇرۇش لازىم. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، تەنقىدىي پىكىر بېرىش، ئەلگەكتىن ئۆتكۈزۈش، غەلۋىدىن ئۆتكۈزۈش بولسا، خاراب قىلىش، ۋەيران قىلىش ئەمەس، تاللاش، تاسقاش، يېڭىدىن قۇرۇپ چىقىشنى مەقسەت قىلغان بولۇش لازىم. تەنقىدىي پىكىر بىر-بىرىگە ئەينەك بولۇش دېمەكتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېمىدىمۇ؟ المسلم مرآة المسلم. مۇسۇلمان مۇسۇلماننىڭ ئەينىكى. بىراق بىزدە بۈگۈنكى كۈندە مۇسۇلمانغا بىر ئەينەك بولاي دەپ چىققىنىمىزدا، ئەينەكلىرىمىز چېقىلغان بولىدۇ. قارشى تەرەپ ئەينەكنى چاقىدۇ. بىز ئۇنىڭ ئالدىغا ئەينەك بولۇپ بارىمىز. قارشى تەرەپ بىزدىن ئىبارەت ئەينەك بىلەن يۈزىنى كۆرىدۇ-دە، قارىسا، ئۇنىڭ يۈزى ئۇ قارايدىغان دەرىجىدە، ئۇ يۈزى كېلەلەيدىغان دەرىجىدە بىر يۈز يوق. قارىغىلى بولمايدىغان بىر يۈز ئۇنىڭ ئالدىغا چىققان بولىدۇ. كېيىن ئۆزىنىڭ يۈزىنى چاۋاكلاي دېسە، ئۆزىنىڭ يۈزىگە مۇش ئاتاي دېسە چىدىمايدۇ-دە، قارشى تەرەپتىكى بىزدىن ئىبارەت بولغان ئەينەكنى مۇشتلىرى بىلەن چېقىشقا باشلايدۇ. بۇمۇ بىزنىڭ بىر رېئاللىقىمىز. سۈكۈت قىلاي دېسىڭىز، كىرنىڭ، ئەخلەتنىڭ، خۇراپاتنىڭ، جاھالەتنىڭ، زۇلۇم، ئىستىبداتنىڭ، ھەقسىزلىقنىڭ ئارىسىدا قالىسىز. تۈزىتەي دەپ ئەينەك بولاپ چىقسىڭىز، ئەينەكنىڭ سۇنۇقلىرى گاھ قوللىرىڭىزنى، گاھ يۈزلىرىڭىزنى، گاھ قەلبىڭىزنى تېشىپ قانغا ئايلانغان بولىدۇ، قاننىڭ ئاستىدا قالىسىز. ئاقارمىغان جەمئىيەت بەختسىز جەمئىيەتتۇر. ئاقارمىغان، ئاقارتمىغان شەخس ۋە جەمئىيەت قاراڭغۇلۇق، زۇلمەت جەمئىيىتىدۇر. شۇنى دېيىش لازىمكى، قۇرئانغا قارايدىغان بولساق، قۇرئان ھەر نەرسىگە تەنقىدىي پىكىر بېرىدۇ، ھەر نەرسىنى تاسقايدۇ، ئەلگەكتىن ئۆتكۈزىدۇ، ئىنساننى ئىنسان قىلىدۇ. پەقەت ئىككى نەرسىنى ئىلگەكتىن ئۆتكۈزمەيدۇ. ئۇ بولسىمۇ ئەقىل ۋە ۋىجدان. قۇرئان بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، ئەقىل ۋە ۋىجداننى ساقلاپ قېلىش ۋە ئۇنى تەرەققىي قىلىش ئۈچۈن دۇنياغا كەلگەندۇر. قۇرئانى كەرىم ۋەھىي ساھىبلىرى بولغان پەيغەمبەرلەرنى ھەم تاسقايدۇ، ئىلگەكتىن ئۆتكۈزىدۇ. مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «ربنا ظلمنا أنفسنا» دېمىدىمۇ؟ ئەي رەببىمىز، بىز ئۆز نەپسىمىزگە زۇلۇم قىلدۇق. سىز مەغپىرەت قىلمىسىڭىز، سىز رەھمەت قىلمىسىڭىز، بىز زىيان تارتقۇچىلاردىن بولىمىز. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇئا قىلدى. «لا تذر على الأرض من الكافرين ديارا.» ئەي رەببىم، يەر شارىدا بىرمۇ كاپىرنى قويما. ئاللاھ بۇنى ئىجابەت قىلدىمۇ؟ قىلمىدى. يەر شارىدا كاپىر تۈگەپ كەتتىمۇ؟ يەر شارىدا كاپىرلارنىڭ ھەممىسى يوق بولغىنى يوق. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللاھ، «ولو شاء ربك لآمن من في الأرض كلهم جميعا أفأنت تكره الناس حتى يكونوا مؤمنين.» ئەگەر ئاللاھ خالىغان بولسا ئىدى، يەر شارىدا بىر قۇتۇپ بولاتتى. ھەممىسى ئىمان ئېيتقان بولاتتى. سەن بۇلارنىڭ مۇئمىن بولۇشىنى مەجبۇرلامسەن؟ مەجبۇرلىغان دىن دىن ئەمەس. مەجبۇرلانغان ئىمان ئىمان ئەمەس. لا إكراه في الدين، قد تبين الرشد من الغي. دىندا مەجبۇرلاش يوق. ھالبۇكى، توغرا يول خاتا يولدىن ئايرىلدى. بىزنىڭ توغرىنى خاتادىن ئايرىپ، ئىنسانلارغا يەتكۈزۈش مەسئۇلىيىتىمىز بار. يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللاھ تاسقىمىدىمۇ؟ «إني كنت من الظالمين، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.» پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دېمىدىمۇ؟ «واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات.» سەن سېنىڭ گۇناھىڭ ۋە مۇئمىن ئەر-ئاياللارنىڭ گۇناھىنى ئاللاھتىن تىلە. «عفا الله عنك لم أذنت لهم.» ئەي پەيغەمبەر، ئاللاھ سەندىن ئەپۇ قىلدى. نېمە ئۈچۈن ئۇنىڭغا رۇخسەت بېرىسەن؟ «يا أيها النبي لا تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك.» ئەي پەيغەمبەر، نېمە ئۈچۈن ئاللاھ ھالال قىلغان نەرسىنى ئاياللىرىڭنىڭ رازىلىقىنى دەپ ھارام قىلغان نەرسىنى ھالال دەيسەن؟ قانداق؟ نېمە ھەققىڭ بار بۇنىڭغا؟ مانا بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەيغەمبەرلەرنى تۈزەلتىشى، ئەلگەكتىن ئۆتكۈزۈشى ئىدى. ئاللاھ ئىنساننى سۆيىدۇ. ئۇنىڭ ئۈچۈن تەنقىدلەيدۇ، ئۇنىڭ ئۈچۈن ئەلگەكتىن ئۆتكۈزىدۇ. سۆيگەن ئىنسان ئىچ ئاغرىيدۇ، تەنقىدلەيدۇ. سۆيگەن ئىنسان كۈنلەيدۇ. ئەمەلىيەتتە كۈنلەش سۆيگۈنىڭ بىر ئالامىتى ئەمەسمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ ئىنساننى تەنقىدلەيدۇ. ئىنساننى، ئىنسانغا غەيرەت قىلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىپادىسى بىلەن. سىلەرنىڭ بىرىڭلار ئاللاھنىڭ غەيرىتىدەك. بىزنىڭ تىلىمىزدا كۈنلەش دېگەن گەپ، رەشك. ئاللاھنىڭ ئىنساننى رەشك قىلغىنىدەك، سىلەرنىڭ بىرىڭلار رەشك قىلغان بولسا ئىدى كاشكى. مائۇن سۈرىسى بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا بىر سۆيگۈ تەربىيەسى، سۆيگۈ مۇھەببەت تەربىيەسى سۈرىسىدۇر. ئىلگىرى دېگىنىمىزدەك، بەزى مۇپەسسىرلەر بۇ سۈرىنى مۇشرىكلارغا ئاتىپلا قۇتۇلغان بولسىمۇ، ئەمەلىيەت ئۇنداق ئەمەس. بۇ سۈرە قۇرئانغا ئاساسەن دىنسىزنىڭ كىم ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. يكذب بالدين. دىن، دەين، دەييان، مەدىنە، مەدەنىيەت. بۇلارنىڭ ھەممىسى بىر سۆزدىن كېلىپ چىققان كەلىمىدۇر. دىن، ھېساب، قەرز، قانۇن، ھەق-ھوقۇق، يېزىلغان قانۇن دەپتىرى ياكى دەستۇرى دېگەن مەنىلەردە كېلىدۇ. مەدەنىيەت، مەدىنە دېگەنمۇ ھەم ھەق-ھوقۇق، قانۇنلارغا ئەھمىيەت بېرىلگەن قانۇنلاشقان بىر شەھەر. قانۇن تۈزۈم، ھەق-ھوقۇق رىئايە قىلىنغان، ئىنتىزاملاشقان بىر شەھەر دېگەن مەنىدە. دىن قەدىر-قىممەتتۇر. دىنەن قىيەمەن دەپ كېلىدۇ. دىن قەدىر-قىممەت دىنىدۇر. دىنۇل قەييۇم دەپمۇ كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دىن، ئىسلام ئىنسانىيەت دۇنياسىنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك قىممەت قارىشىدۇر. ئاللاھ، «ورضيت لكم الإسلام دينا»، سىلەرگە دىننى، دىن توغرىسىدا ئىسلامغا رازى بولدۇم. ئىسلام نېمە؟ ئىسلام سىلم، سالام، سالامەت، مۇسۇلمان، سالام. بۇلارنىڭ ھەممىسى بىر كۆكتىن كەلگەن. سىلم، تىنچلىق، سالامەتچىلىك، خاتىرجەملىك. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ، «ادخلوا في السلم كافة». ئەي مۆمىنلەر، سىلەر تىنچلىققا، ئومۇمەن بىر تىنچلىق، ئېنىڭ ماددىي ۋە مەنىۋى سۆزى، ھەرىكىتى، ھەر نەرسىسى ئىنسانىيەت دۇنياسىنى دۇنيا ۋە ئاخىرەتتە ئەمىنلىك، تىنچلىققا ئېلىپ كېلەلەيدىغان سۈرە. ئىبادەت بىلەن مەشغۇل بولغان بىر دىنسىزلەر توغرىسىدا ھەم توختىلىدۇ. دەيدىكى، «فويل للمصلين عن صلاتهم»، ناماز ئوقۇغانلارغا، ئىبادەت بىلەن بولغانلارغا، يەنى ئاللاھ بىلەن بولغان ئالاقىسىنى كېمىتىپ قويغانلارغا. ۋاي. «فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا». ئۇلاردىن كېيىن بىر ئىنسانلار كېيىن كەلدى. ئۇلار نامازنى زايە قىلدى. «تركوا الصلاة» دېسە دەيتتى ئاللاھ. «أضاعوا الصلاة» دېدى. نامازنىڭ سۈپىتىنى، نامازنىڭ غايىسىنى، نامازنىڭ نىشانىنى ئۆزگەرتتى. شەھۋەتلىرىگە ئەگەشتى. ئېنىڭدىن كېيىن چىقماس بىر كوچىلارغا، زىندانلارغا چۈشكەن بولدى. «إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر». ناماز ئىنساننى يامانلىقتىن، يىرگىنچلىك ئىشلاردىن توسىدۇ، دەپ بولۇپ، «ولذكر الله أكبر». ئاللاھنىڭ كالامى ئىلاھىيسى قۇرئانى كەرىم مۇتلەق بۈيۈكتۇر. يەككە بۈيۈكتۇر، تەك بۈيۈكتۇر. بۈيۈكرەكتۇر ئەمەس. ئاللاھنىڭ زىكرى، ئاللاھنىڭ ئىلاھىي كالامى بۈيۈكرەكتۇر دېگەندە باشقا بۈيۈكمۇ بار دېگەن بولىدۇ. مۇتلەق بۈيۈكتۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى ئايەتلەردە ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسىنى، ئۈچىنچى، تۆتىنچى ئايەتتە ئىنسان بىلەن ئاللاھ ئالاقىسىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، بەشىنچى، ئالتىنچى، يەتتىنچى ئايەتلەردە يەنە ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسى بىلەن تۈگەتتى. تىرناقنى ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسى بولغان ئايەتلەر بىلەن تىرناقنى ياپتى. هم يراءون. ئۇلار رىيا قىلىدۇ. قۇرئانى كەرىم بۇ سۈرىدە ۋە شۇنداقلا قۇرئاننىڭ بارلىق يەرلىرىدە كىشىنىڭ ھەققىنى يېگەن، ئۈلەشمىگەن، تەڭ يېمىگەن، رىيا قىلغان، قىلغان ئىبادىتىنى باشقىلارغا داپ چالغانلارغا دىنسىز دەيدۇ. ئۇنداقتا قۇرئانغا كۆرە دىندار كىم؟ دۇنيادىكى بۈگۈن 200دىن ئارتۇق دۆلەت بار. ئۇ دۆلەتنىڭ ئىچىدە دىنسىزلار مەۋجۇت. بىزنىڭ تىلىمىز بىلەن مەسىلەن، دىنسىز. بىزنىڭ تىلىمىز بىلەن دىنلىقلار مەۋجۇت. مۇسۇلمانلار ياكى غەيرىي مۇسۇلمانلار. بۇ ئىنسانلارنىڭ ئۆزىنى بىزنىڭ ئاغزىمىزدىن چىققان دىنلىق ياكى دىنسىز بىلەن ئەمەس، مۇشۇ سۈرىنىڭ تۇرۇزى مىزانلىرى بىلەن جىڭلىساق، ئوتتۇرىغا كىم چىقار، نېمە چىقار؟ دىنسىز ياكى دىنىي دۆلەت بولسۇن ياكى پالانى پۇستانى ئىسلام دۇنياسى، ئىسلام دۆلىتى، ئىسلام جۇمھۇرىيىتى ۋە ھاكازالار. ئوتتۇرىغا نېمە چىقىدۇ؟ ئىسمىنى ئىسلام قويۇپ قويسىلام ئىسلام بولامدۇ؟ ۋاي ئايجامالخان، ۋاي پالانى خان، پۇستانى ئاخۇن دېگەن دەپ ئىسىملام قويۇپ قويسا، شۇ ئىسىمنىڭ مەناسىغا لايىق ئىش قىلمىغان بولسا، ئىسمىغا مۇۋاپىق بولامدۇ؟ لا ئىلاھە ئىللاللا دېگەن بايراقنى كۆتۈرۈپ ماڭسىلام ياكى شۇ بايراق تۇرسىلام ئىسلامچى بولامدۇ؟ ئۇنداقتا بۈگۈنكى كۈندىكى سەئۇدى ئەرەبىستاننى نېمە دەيمىز؟ لا ئىلاھە ئىللاللا دېگەن بايراق مەۋجۇت. زۇلۇم، ھەقسىزلىق، ئىستىبدات، دىنىي ۋە ئىسلام دىنى ۋە ئىنسانىيلىققا قارشى، ئادىمىيلىككە قارشى زىت بولغان نەرسىنىڭ ھەممىسى ئۇ يەردە مەۋجۇت. مەن دېمىسەممۇ ھەممىمىزگە مەلۇم. ئۆتكەندە دۇنيادا بىر گۈزەللىك يارىشمىسى، گۈزەللىك مۇسابىقىسى بولدى. سەئۇدى ئەرەبىستاندىن بىر قىز تۇنجى قېتىم، مەن دېمىسەممۇ كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. پەقەت مەيدىسىدە ئازغىنە بىر نەرسە بار، كىندىكىنىڭ تېگىدە ئازغىنە بىر نەرسە بار. قالغان يېرىدە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بايراقنى چىقىپ، مىڭلىغان، مىليونلىغان ئىنسانلارنىڭ قارشىسىدا ماڭدى. بۇمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بىز كىمنىڭ دىنسىز، كىمنىڭ دىنلىق، كىمنىڭ مۇسۇلمان، كىمنىڭ غەيرىي مۇسۇلمان، كىمنىڭ تەقۋا، كىمنىڭ لەقۋا، كىمنىڭ ھەق، كىمنىڭ باتىل. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، ھەر كۈنى ھاياتلىرىمىزدا قوپتى، ئوتتادى، كەتتى، كەتمىدى، ئۇ ياخشى، بۇ يامان قاتارلىق ھايات ئۆلچەملىرىمىزدە بىر قېتىم قۇرئاننى ئۆلچەم قىلىشىمىز لازىم. قۇرئانىي ئەلگەكلەردىن تاسقاپ ئۆتكۈزۈپ، ئېنىڭدىن كېيىن ھۆكۈم چىقىرىشىمىز لازىم. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، بۇ ماۋزۇدا قۇرئانىي، ئىمانىي بولغان بىر ئۆلچەمگە ئېرىشىشىمىز لازىم، ئىمانىمىزنى يېڭىلىشىمىز لازىم. دېمەكتە، بۇ سۈرە. ۋاللاھۇ تائالا ئەلەم. سۇبھانەكە ئاللاھۇممە بىھەمدىك. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللا ئەنتە. نەستەغفىرۇكە ۋە نەتۇبۇ ئىلەيك.